ڪاٿي آهين منهنجا جاني، ايراني گينڊا، مئا ڇاپري، بندرا، ٿلها، مان يڪو تنهنجي انتظار ۾ ويٺي آهيان، بجلي به وئي آ هلي، هٿ جو پکو ٿي پئي گهلايان تنهنجي انتظار ۾، ڪڏهن ايندين جاني؟ ها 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 اچ اچ، مان تنهنجي انتظار ۾ آهيان منهنجا سهڻا، الاهي ٽائيم کان تنهنجو انتظار پئي ڪيان ۽ ٻيو ته هن موئي بجليء به ماري ڇڏيو آ، اچڻ واري ڪر ۽ ٻڌ ڀلا ٽائيم سان اچ، ڪچهري ڪري پوء گهمڻ هلون. ها ها. ها جلدي اچ جلدي منهنجا جاني ٺيڪ آ اوڪي. واه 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 جاني منهنجو اڪيلو بيٺو آ گهر ۾ ته ڪوئي ڪونه اٿس نه اڄ مزا ٿيندا سائين ابي جي ملڪيت آ عيش ڪر ٿلها ڏي مولا 36 ڪروڙ ڏي مولا 10 بنگلا هجن 20 ڪارون هجن 4 سهڻيون تو جهڙيون بس زالون هجن. چميلي ڇا حال ٿي خوش آن؟ ها اي خير آ منهنجا جاني تون ٻڌاء ڀلا اهي ڇهپر گرميء تي ائين صفا لام لڪڻ ٿي ويا ٿي. اصل تنهنجي عشق ۾ منهنجا وار به اڀا ٿي ويا آهن. يقين ڪري اڄ ڏاڍي دل خوش ٿي جڏهن ڇڳل کٽ تي پيو هيس ۽ تنهنجي فون آئي تو چيو ته گندڙا ٿلها اهي لفظ ٻڌي منهنجي دل ڊسڪو ڊسڪو ٿي وئي اصل ائين ڀئيندو هليو آيو مانء. هاء هاء مان به تنهنجي لاء بيتاب هيم منهنجا سائين. ڀلا ڳالهه ته ٻڌ ڪجهه ڏوڪڙ آندا اٿئي يا هٿين خالي آيو آن؟ ڏوڪڙ کوڙ ابي جي سڄي ملڪيت ته توتي لٽائي آ. ابو ويچارو سڄو ڏينهن کٽ تي پيو هوندو آ. سڄي ابي جي ملڪيت اسان پٽن جي حوالي آ. هوٽل ابي جو تباهه ڪري ڇڏيو. هاڻي ڏسو نه ڏينهن توکي مان هڪ لٽن ڌوئڻ واري مشين به وٺي ڏني نه. ها عشق ۾ ته اهو ٿيندو آ، خرچڙو ته ٿيندو آ نه، باقي اسان جهڙيون حسينائون توهان کي ائين ڪچهري ڪنديون، توهان سان ائين ملنديون. ابي جي ملڪيت، ابي جو پئسو، ابي جو گهر ۽ ابو تنهنجي مٿان قربان چميلي. مان تنهنجي پيء کي ڏيان باهه، مون کي بس پئسا کپن، اڄ ارجنٽ ضرورت آ منهنجا سائين. اسان به ائين ئي ٿا چاهيون، ابو مري ته سڄي ملڪيت اسان جي حوالي هجي معنيٰ تنهنجي حوالي. ها تو وٽ معنيٰ مون وٽ، مون وٽ معنيٰ تو وٽ. ها در کڙڪي ٿو ڇا؟ اهو ڪير آ چنبيلي در تي؟ الائي خبر ناهي الائي ها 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 لڳي ٿو لڳي ٿو لڳي ٿو منهنجو مڙس اچي ويو. هيڏانهن لڪ لڪ مڙس به اٿي ڇا؟ اڳ ۾ ڇو نه ٻڌائي پئي دماغي. لڪ مئا لڪ گندڙا. هاء الله. هي اسان جي قسمت ڪهڙو عشق جون ڳالهيون هلن پيون نڀاڳي جو مڙس اچي ويو. لڪي جان ڇڏائي. اي کٽ هيٺون به نٿا وڃي سگهون ايترا ٿلها ٿي ويا آهيون. پادرن جي ڀؤ کان لڪڻو ٿو پئي ته ڇا ڪيون. هئي هئي مان ته ٽيڪجي ويم او لک لڳا ته به لائيندم تو سهڻي کي مڃائيندم ٽئون ٽئون اڪيلا آهي هيڏو گهر ڪوئي آهي به نه اڄ ته صفا جشن ڪبا جشن. ڇا ڳالهايانس مون کي اهو ڇا ٿو ٿئي هٿ نه رک جاني صفا اڄ پت ڪرين هو تنهنجو فون تي آواز ٻڌي ٻڌي صفا دل بيچين ٿيندي هاڻي جي مان توکي سامهون ڏٺو آهي نه ڊريسنگ ۾. اڙي مئا ڇا ٿو ٿئي ڪانڌاري ککر وتو ٿي ڇا؟ مان زندگي ڀر مايون نه ڏٺيون آهن رڳو فون تي ڳالهايو آهي فون تي هي سامهون ڏٺي آهي ته مان چوان پيو الاء ڪري ڪو ڇوڪرو نه هجي الا. مئا چڱي طرح ڏس چڱي طرح ڏس چڱي طرح ڏس مئا متان پوء چئين ها ته منهنجا پئسا حرام ٿي ويا. پئسا هو هو ٻي چري ڀيڻ پئسن جي پرواهه ئي نه ڪر هي بابو ڪهڙي ڪم جو آهي بابو اونئي انهي کان پوء ته ملڪيت اسان جي آهي نه. زندگي گذار، عياشيون ڪر، هر شيء ڪر. چري! چنبيليء کي پئسا کپن. اڙي کوڙ پئسا ڏس تو جيڏي مهل به فون ڪئي آ تو ڏي ايزي لوڊ موڪليو آ ۽ يا ايزي پئسا ڪيا آهن جيز ڪيش ڪيا آهن جيڪو تون چوندي آ توسان ڪڏهن مان نه ڪئي آ. پوء اڄ هٿين خالي ڇو آيو آهين؟ نه آيو آهيان نه هٿين خالي ڪير ٿو چئي هٿين خالي آيو آهيان. پئسا ڏي مون کي ارجنٽ ضرورت آ. کوڙ کوڙ پئسا ها جاني. کوڙ پئسا. گهڻا ٿو ڏين؟ هائي ساوا نوٽ. کوڙ پئسا کوڙ آهن چيڪ آهي. چيڪ ڪير مٽائڻ وڃي بينڪ تي؟ جاني مون کي ڪيش ڏي. هي پئسا ڏي. هي پئسا نه نه ڪندم ڪڏهن به نه ڪندم توسان. اڙي مان ته صدقو وڃان بندرا منهنجا. ائين نه چئو نه ائين نه چئو هي تنهنجي عشق ۾ سڀ ڪجهه ائين ٿي ويو آهي. هاڻي ڪيئن پوڙهي. مون آ ٽڪنڊا. در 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 تو کڙڪي. لڪ لڪ لڳي ٿو منهنجو مڙس اچي ويو آهي. اڙي اڙي لڪ لڪ مڙس به اٿئي. تون هلي لڪ ته سهي پوء. لڪ وڃ مون آ لڪ. مري آوي اسان کي ڪهڙي خبر قرآن جي مار پيس شادي شده آهي اسان جو ڪو پاري تي ٿا خرچ ڪيون الله سائين بچائي جا الائي غيرتي نه هوندس لانچر نه کڻي آيو هوندو مري ادا تون تون هتي ڪيئن آيو آ؟ چپ ڪر چپ ڪر ان جو مڙس تون آ ڇا؟ نه ٻيو آيو آ. اڃا ٽيون آيو آ. چپ چپ چپ. ڪيئن آيو؟ مان گهرو ڪيو عشق هيو چنبيلي سان. هي وٺ هڪ ٻه مون کي ڏي مان توکي ڏيان ڏي. اڙي هيڏي اچي ٿو هن کٽي ٿو هيڏي اچي ٿو هيڏي اچي ٿو لڪ لڪ. چپ چپ مارائيندي تون چپ ڪر. بابا. چپ. لانچر تو لانچر صدقو وڃان جاني ڪيڏا سفر ڪري اچي پهتم تو وٽ مٺا عشق ۾ آ مزو ڪيڏو مزو جاني مان صدقو وڃان مان پڄي ويم تو وٽ. هاء الله تون ته عيد تي اچڻو هئين منهنجا سهڻا پوء ڀلا 8 ڏينهن دير ڪري ڇو آئين؟ سڪ لڳي انهيء ڪري ڀڄي آيس. نوڪري اهڙي هئي، ابي کان چوري ڀڄي آيس. وڃڻو ته ابي ڏي هوس، پر ابي ڏي ويس ئي ڪونه. توکي خبر آ، مان اهي اٺ ئي راتيون جاڳي جاڳي تنهنجيون راهون ڏٺيون آهن ۽ تون دير ڪري آيو آهين. اهي ڳالهيون نه پڇ، اهي دير جون سڄيون ڪسرون ڪڍبيون، مان نڀائيندس. تون جڏهن منهنجي دل تي هٿ رکيو نه، منهنجي دل جي اسپيڊ 1000 تائين پڄي وئي. ها. هيء چنبيلي تو تان قربان، مان ته بيتاب آهيان ته سالن جي پياسي آهيان. ائين رڻ جيئن هوندو آ، پاڻيء جي تلاش ۾. هي چنبيلي، تنهنجون سڄيون سڪان لاهيندس. ابي جي سڄي ملڪيت جيڪا آهي نه، هيڏي ٽرانسفر ڪري آيو آهيان. اڇا، ته معنيٰ هن چڪر فل تياريء ۾ آيو آ منهنجو جاني. پر ڀلا ڪو گفٽ ڪو شفٽ ڀلا. سڀ ڪجهه هي سامان تنهنجي لاء ڀري آيو آهيان. هاء هاء پوء هاڻي ڳالهه ٻڌ. جي. هاڻي تون ساهي پٽ ته مان به ڪو ميڪ اپ شيڪ اپ ڪيان تون به فريش ٿي ته پوء ويهي ٿا پيار جا پيچ لڙايون. پوء دير نه ڪر. جلدي ڪر جلدي ڪر جلدي تو ڪر ڪو لڳي ٿو منهنجو مڙس اچي ويو. شادي شده آهين ڇا؟ تون هلي ته ٽر بلا مصيبت اچي وئي. مڙس غيرتي اٿئي يا ائين اٿئي؟ تون هلي جان بچاء لڪ ڀڄ ڀڄ مئا. لانچر لڪايو ڪاٿي؟ لانچر ٿو ڏجان. بم ٿا ٿي. ادا تون اڙي اي ادا تون ڪڏهن تون مڙس آهين ته جا. نڀاڳو مان ته مڙس نه آهيان. توهان ٻه هتي ڇا ٿا ڪيو لعنتي رهو. موڪارو دا اهو هي موڪارو ڪهڙي لڪ مان هن چنڊيلي تي عاشق ۾ موڪارو سڄي ملڪيت ابي جي هتي وئي. سڄو خاندان هتي پورو جو پورو ٿي ويو اسان کي ئي پي لٽي. مڙس به اٿس. نڀاڳو توهان ٻڌايو ڇو نه مان کي؟ اڙي مان کي به چنبيليء لٽيو آ. چنبيليء جي عشق ۾ ابي جي زمين وڪڻي هي بيگ ڀري آيو آهيان. هاڻي ڇا ڪيون؟ هاڻي به مڙس آيو اٿس ڇا؟ ها مڙس آيو اٿس. لڪو لڪو لڪو. نڀاڳو ماريندو. خبر ئي ڪونه هئي ته. نڪري چئو منهنجا عاشقؤ، هيڏي نڪري چئو نڪري چئو. مڙس ويو. منهنجو مڙس ويو، توهان جو پيء آيو آ. اسان جو پيء اهو به عاشق آ ڇا؟ ابو به هن تي عاشق آ ڇا؟ اڙي هيڏي نڀاڳؤ ها. ابا تون. ابا مون کي توهان جي اصليت ڏسڻي هئي. مان به چوان منهنجي ملڪيت سڄي ڪاڏي وئي، سڄو هوٽل منهنجو تباهه ڪري ڇڏيو. معنيٰ ته توهان چنبيليء جي عشق ۾ ها؟ اي الله مان شريف ماڻهو ابا. مان هن کي مان هن کي ڳولڻ آيو آهيان، هن کي الله جو قسم هن کي ڳولڻ آيو هوم. مون کي لک لعنت آ ٽنهي جي ٻوٿ ۾. ابا ڪاوڙ نه ڪر، اسان ٽرائي ڪري پيا ڏسون، آهستي آهستي هتي خبر پئي آ ته هي به نڀاڳو چنبيلي جي عشق ۾، هي به نڀاڳو چنبيلي جي عشق ۾، مان هنن جو پيڇو ڪري هتي پهتو آهيان. اڙي منهنجي 300 ملڪيت کپائي ڇڏيو چنبيلي جي عشق ۾، تباهه ڪري ڇڏيو مون کي، برباد ڪري ڇڏيو، ها ها توهان اهو سڌريا آهيو، ها سڌريا آهيو توهان اهو، ها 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 هي سامهون آ توهان جي چنبيلي، هاڻي ڪيو عشق، ها ايڏو عشق ٻيهر. هي ڏس هي ڏس هي ڏس مان توبه ڪئي، چئي ته ڪوئي ڪي سگهيا الله جو. هاڻي نڪرو نڪرو ته ڏسان، نڪرو ته ڏسان، نڪرو ته ڏسان، نڪرو ته ڏسان، بيهو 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 توهان کي ڏسان، بيهو بيهو بيهو. ادا او ادا جانب هلي آ، ادا جانب هلي آ، هلي آ ڀاء. ادا تنهنجا لک ٿورا جو تو مون کي پنهنجي پٽن جي اصليت ٻڌائي. مطلب توکي سڀ خبر پئجي وئي نه ادا. جي مان به چوان منهنجي هوٽل جو پئسو ڪاڏي ٿو وڃي، هيڏي ملڪيت منهنجي کپائي تباهه ڪئي اٿن، جيڪڏهن تون مون کي اهو آئيڊيو نه ڏين ها نه مان ته صفا سڃو ٿي وڃان، اصلي روڊن تي پنڻ لاء اچي وڃان ها. ادا توکي ته مون پهريون ئي چيو هو ته تو وارا ڇوڪرا صحيح نٿا هلن، هنن جا ڪم خراب آهن، پر تون نه پيو مڃين، اڄ خبر پئجي وئي نه ته ڪيئن ٿا اهي پنهنجو خرچ ڪن. ادا مون کي ڪهڙي خبر، جوان پٽ آهن، مانيون کائيندا هوندا پيئندا هوندا، پر هي هڪڙي آواز تي ڀلجي ڪري ايڏي ملڪيت لٽائڻ تي اچي ويا. منهنجو اهو پيغام آ، منهنجو اهو ميسيج آ توهان ڀائرن کي، توهان دوستن کي ته پنهنجي اولاد تي نظر رکو، ڪٿي هو موبائل جو مس يوز ڪري توهان جي ملڪيت کي تباهه نه ڪن ۽ پاڻ کي به تباهه نه ڪن. سو اهو ميسيج وري به آئون توهان ڀائرن کي ڏيندم ته پنهنجي اولاد تي نظر رکو ۽ موبائل تي جيڪي ڪاليون اچن ٿيون ماين جي آواز ۾ انهن کي تڪڙ ۾ رپلاء نه ڏيو ۽ غور ڪيو ڏسو ته انهن آوازن تي ڪيئي جوان جيڪو آ سو ڌاڙيلن جي چنبن ۾ پهچندا آهن.